ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، راجىتى ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭ بۈگۈنكى بۆلۈمىدە ئامېرىكىنىڭكى دۇنيا ھۆكۈمرانلىق كۈچى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ بارىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. چىڭخۇا ئۇنىۋېرسىتېتى خەلقئارا مۇناسىۋەتلەر ئىنستىتۇتى باشلىقى، شۇنداقلا بۈيۈك كۈچلەرنىڭكى رەھبەرلىكى ناملىق كىتابنىڭ مۇئەللىپى يۈەن شيېتۇڭ بۇ دې سېرگېر ژۇرنىلىنىڭكى زىيارىتىنى قوبۇل قىلغان ۋاقتىدا، ئامېرىكىنىڭكى دۇنياۋى ھۆكۈمرانلىق كۈچىنىڭ ئاجىزلىشىش جەريانىنىڭكى بۈيۈك بىرىتانىيە ئىمپېرىيىسىنىڭكى ئاجىزلىشىش جەريانى بىلەن ئوخشاش بولىدىغانلىقىنى ئىلگىرى سۈرۈپ، بۇ بۈيۈك بىرىتانىيە ئىمپېرىيىسى ئۆز ۋاقتىدا ئەڭ قۇدرەتلىك كۈچتى. بۇ قۇدرەتلىك كۈچ بولۇشى نۇرغۇن يىللار داۋام قىلدى. ئوخشاشلا بۇ ۋەيران بولۇش ياكى ئاجىزلىشىش جەريانىغىمۇ نۇرغۇن ئۇزۇن ۋاقىت كەتتى. دۇنيادىكى دۇنياۋى كۈچلەر چوقۇم ۋەيران بولىدۇ ياكى ئاجىزلىشىشقا قاراپ ماڭىدۇ. بۇ دۇنياۋى كۈچلەرنىڭكى ياكى دۇنيادىكى بۇ نوپۇزلۇق كۈچلەرنىڭكى مۇنداق ئۈچ باسقۇچتىن باشتىن كەچۈرىدۇ. بىرىنچىسى قۇدرەت تاپىدۇ، ئۇنىڭدىن كېيىن تۇرغۇنلۇق باسقۇچى كىرىدۇ، ئەڭ ئاخىرىدا كەينىگە قاراپ، يەنى ئاجىزلىققا قاراپ ماڭىدۇ. دېگەندىن باشقا، بۇ خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى رىقابەتنىڭ بەكرەك بۇنىڭدىن كېيىن تېخنولوگىيە ئۈستىدە بولىدىغانلىقىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتىدۇ. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ھەقىقەتەن ئامېرىكا بۇرۇنقىغا قارىغاندا ئاجىزلاشتىمۇ ياكى ئۆز كۈچىگە نىسبەتەن ئاجىزلاشتىمۇ ۋە ياكى يۈكسەلگەن خىتاي ئالدىدا ئاجىزلاشتىمۇ؟ مۇشۇنى چۆرىدەيدىغان ھالدا مۇھاكىمە ئېلىپ بارىمىز. ئەركىن مۇئەللىم، سىز بۇ يەن شيېتۇڭنىڭكى قارىشىغا قانداق قارايسىز؟ ئەمدى نورمالدا ھەر قانداق بىر ئىمپېرىيە بەرىبىر يىقىلىدۇ دەيدىغان بولسا، بۇ چوڭقۇر بىر پىكىر ئەمەس بۇ. ئۆز ۋاقتىدا ئىبن خالدۇنمۇ دەۋلەت ھاكىمىيەتنىمۇ ئاشۇنداق چۈشەندۈرگەن. يەنى خۇددى بالا تۇغۇلغاندەك، چوڭ بولغاندەك، كۈچلەنگەندەك، قېرىغاندەك ۋە ئاخىرى ئۆلگەندەك، دەۋلەت ھاكىمىيەتمۇ ئاشۇنداق بولىدۇ دەپ ئوتتۇرا چاغدىن دەپ بەرگەن گەپ بۇ. ھەممە ئادەم بىلىدۇ. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭ قاچان ۋە ئەنگلىيە بىلەن، ماۋۇ ئەنگلىيە ئىمپېرىيەسى، يەنى برىتانىيەغا ئوخشاش ئاشۇنداق شارتلاردا يىقىلامدۇ؟ بۇنى دېمەك ئۇنداق ئاسان ئەمەس. خۇددى ماۋۇ قاچان تۇغۇلىدۇ، پەيدا بولىدۇ بۇ كۈچلۈك، قۇدرەتلىك ھاكىمىيەت. قاچان تۈگىشىدۇ، بۇنى دېمەك بەك قىيىن. ئەمدى ئۆتمۈشتىكى تارىخلارغا قاراپ، تارىختىكى نۇرغۇن ئىمپېرىيە دەۋلەتلەرگە قاراپ بۇنى بىر خۇلاسە چىقارغىلى بولىدۇ. مىسالغا، 1986دا پاول كېننېدىنىڭ بىر يازغان بىر كىتابى بار، يەنى كېيىنكى 500 يىللىق تارىخنى ئاساس ئېلىپ تۇرۇپ، يەنى بىر دەۋلەت، يەنى بىر ئىمپېرىيە دەۋلىتى يىقىلغان چاغدا ئەسلىدە ئۇنىڭكى كېڭىيىشى بىلەن ئىقتىسادىي ئىشلەپچىقىرىشنىڭ ئارىسىدىكى تەڭپۇڭسىزلىقتىن مەيدانغا كېلىدۇ دەيدۇ. يەنى بىر ئىمپېرىيە كېڭەيگەنسېرى ئۇنىڭ ئىشلەپچىقارغان كۈچى، يەنى ئىشلەپچىقىرىش كۈچىمۇ كۈچلۈك بولۇشى لازىم، ئاشۇنىڭغا ماسلىشىشى لازىم. قاچان ماسلاشمىسا، شۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن يىقىلىدۇ دەيدۇ. يەنىلا مۇشۇ تارىخقا قاراپ شۇنىمۇ دېيەلەيمىز. بىر دەۋلەت ئەگەردە، مۇشۇ ئىمپېرىيە دەۋلەت دېمەكچى، بۇ دەۋلەت ئەگەردە باشقۇرۇش كۈچىنى، يەنى يېتەكچى ۋە باشقۇرۇش كۈچىنى يىتتۈرۈپ قويغان چاغدا ياكى ئاجىزلاپ قالغان چاغدا، مەۋجۇت مۇئەسسەسە تۈزۈمى يېڭى مەسىلىلەرگە جاۋاب بېرەلمەي، ئاشۇنداق تۇرۇپ قالغان ۋاقتىدا، يەنى بۇ مۇئەسسەسەلەر ئىش ھەل قىلالمىغان ۋاقىتلاردا، ئۇنىڭدىن كېيىن بۇ تېخنولوگىيە، شۇ دەۋردىكى تېخنولوگىيە ماسلىشىپ كېلەلمىگەن ۋاقتىدا، ئەڭ مۇھىمى يەنە بىر مۇھىم ئامىل بولسا، بۇ بولسا كۈلتۈر. يەنى سېنىڭ ساھىب بولغان كۈلتۈر باشقا دەۋلەتلەر ئۈستىدە بىر تەسىرى بولمىغان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا يىقىلىدىغان بىر ئەھۋال بولىدۇ. شۇنىڭغا بۇ دەۋلەتلەر، يەنى ئىمپېرىيە دەۋلەتلەر يىقىلماسلىق ئۈچۈن داۋاملىق يېڭىلىق يارىتىدۇ. بۇ يېڭىلىق، بۇ ئىننوۋاتسىيون، يەنى ئىننوۋېيشن دېگەن بىر ئۇقۇم. يەنى بىر يېڭى نەرسىنى ئىجاد قىلىپ تۇرۇپ ئۆزگەرتىش. ئۆزگەرمىگەن نەرسە زاتەن تۈگىشىدۇ. 19-ئەسىرنىڭكى ئاخىرلىرىدىمۇ ئەنگلىيەنىڭكى بىر ئاتاقلىق تارىخچى ھەم سىياسىيون لورد ئەكتوننىڭ بىر گېپى بار. ھەر قانداق بىر ھاكىمىيەت بەرىبىر ئۇپراپ تۈگەيدۇ دەيدۇ. ئەگەردە ھاكىمىيەت مۇتلەق ھاكىمىيەت بولسا، ئۇ چوقۇم تۈگەيدۇ دەيدۇ، تۈگىشىدۇ دەيدۇ. ئۇمۇ تارىخچى، سىياسەتچى بولغاچقا، مۇشۇنداق بىر ھېكمەتلىك بىر سۆزنى سۆزلىگەن ۋە شۇ ھازىر مانا نۇرغۇن سىياسەتچىلەر، تارىخچىلار، خەلقئارا مۇناسىۋەتچىلەر ھەممىسى مۇشۇ ھازىرقى مەن دېگەن گەپلەرنى دەپ ئۆتىدۇ. ئەمدى يەن شۆتۇڭ خىتاينىڭكى ئاتاقلىق بىر ئىستراتېگىيە مۇتەخەسسىسى. بولۇپمۇ خىتاينىڭكى مۇشۇ 1990لەردىن بېرى يۈكسىلىۋاتقان خىتاي قانداق قىلىش لازىم دېگەن مەسىلىدە جىق پىكىرلەرنى، جىق يوللارنى كۆرسەتكەن. غەرب دۆلەتلەرمۇ ئۇنىڭغا ئەھمىيەت بېرىدۇ. ئەڭ باشتا ئامېرىكا بىلەن بىزنىڭكى ئارىمىزدا بىر توقۇنۇشلۇق، ھەتتا ياخشى باشقۇرۇلالمىسا بۇ توقۇنۇشلۇق ئۇرۇش جەڭغا قاراپ ماڭىدۇ دېگەن گەپنىمۇ ئاشۇ دېگەن. ۋە شۇنداقلا ئامېرىكا ۋە خىتاينىڭ ئارىسىدا ئەسلىدە ئىستراتېگىيەلىك چۈشەنمەسلىك ياكى ئىشەنمەسلىك دېگەن ئۇقۇمنىمۇ ياراتقان كىشى ئەمدى. شۇنىڭغا بۇ جەھەتتىن مۇھىم. يەنە بىر جەھەتتىن مۇشۇ خىتاي ھاكىمىيىتى تېخى مۇشۇ يېڭى يىپەك يولى مۇشۇ ئىستراتېگىيىسىنى ئوتتۇرىغا قويماستىن ئەۋۋەل، بىر يىلدەك ئەۋۋەل، يەن شۆتۇڭمۇ خىتاي بۇنىڭدىن كېيىن شەرقىي رايونلاردا، يەنى ئاسىيا، تىنچ ئوكيان، شەرقىي ئاسىيا تەرەپتىن ئامېرىكا بىلەن ئېچىشىپ، سوقۇشۇپ قىلىشنىڭ ھاجىتى يوق، چۈنكى جەڭنى پەيدا قىلىدۇ. بۇنىڭدىن بىز غەربتىن چىقىش قىلىپ، غەربتىن يولغا چىقىپ، ياۋروپاغا ئېرىشىپ، مۇشۇنداق بىر يول بىلەن بىرلىكتە ياۋروپانى خىتاي بىلەن مۇنداق ھېلىقى ئىنتېگرە، يەنى ھېلىقى ئۇچراشتۇرۇش قىلغان تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى خىتايغا بولغان بېسىمىنى ئازالتقىلى بولىدۇ. ۋە ئاۋۇ ئەبەقى دېگەن شەرقىي ئاسىيا تەرەپتە، ئاسىيا تىنچ ئوكيانۇس تەرەپتىمۇ بۇ مۇئەسسەسە، مىسال، سىياسىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىكتەك شۇنداق كۆپ تەرەپلىك مۇشۇنداق مۇئەسسەسەنى كۈچلەندۈرسەك، ئامېرىكىنىڭكى بېسىمىگە تاقابىل تۇرالايمىز دەيدۇ. بۇ 2009، 2010لاردىكى چۈشەنچە. 2012گىچە بۇ شەكىللەنگەن بولدى بۇ چۈشەنچىسى. شۇنىڭغا مەيلى ئامېرىكىنىڭ بولسۇن، ئەنگلىيەنىڭ بولسۇن، گېرماننىڭ بولسۇن، بۇلارنىڭ مۇتەخەسسىسلىرى، سىياسىيونلىرى بۇ يەن شۆتۇڭغا ئەھمىيەت بېرىدۇ. ھەمدە خىتاينىڭكى ئەڭ نوچى بولغان ئۇنىۋېرسىتېتنىڭ ئىستراتېگىيە تەتقىقات مەركىزىنىڭكى باشلىقى ئۇزۇن يىلدىن بېرى. يەنى خىتاي ھاكىمىيىتىگە نۇرغۇن پىكىر، كۆز قاراش ۋە شۇنداقلا بۇ نەسىھەت بەرگەن بىر شەخس. شۇنىڭ ئۇنىڭ گېپى ناھايىتى مۇھىم دەپ بىلىنىدۇ. پەقەت مۇشۇ يىپەك يولى، يېڭى يىپەك يولى ئىستراتېگىيە پىلانى ئوتتۇرىغا قويغاندىن بېرى باشقا يېڭى بىر نەرسىنى قويۇشقا تىرىشتى. يەنى بۇ خىتاي ئەگەردە يۈكسىلىپ، ئامېرىكىنىڭ يېرىنى ئالىمەن دەيدىغان بولسا، ئۇنى بىر ۋاڭداۋ خىتايچىسى، يەنى ھۆكۈمرانلىق يولى بىلەن ھەل قىلىش. بۇ نېمە دېگەن ۋاقتىدا، يەنى بۇ تەبىئەتتە بىر نىزام بار. بۇ نىزام داۋ بولىدۇ. ۋاڭداۋ دېگىنى ئەمدى بىر پادىشاھنىڭكى باشقۇرۇشى بىلەن ئەبەقى دېگەن نىزامغا تايىنىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن دۇنيادىكى دۆلەتنى ئۆزىگە جەلپ قىلىش. بۇ تامامەن خىتاينىڭكى كونا تارىخلاردىن چىقارغان بىر نەرسە، يېڭى نەرسىمۇ ئەمەس. ئەمما بۈگۈن ۋە ئاشۇ ئادەمنىڭكى ئېغىزىدا چىققاچقا يېڭىدەك نەرسە چىقىۋاتىدۇ. پەقەت بىر نەرسىنى ئۇ يەردە چالا چۈشەنگەن گەپ. ئۇ يەردىكى نىزام، يەنى تەڭرىنىڭ ياراتقان يەر يۈزىگە بەرگەن يادا يەر يۈزى ئۈچۈن ياراتقان ئۇ نىزامدۇر. بۇ خىتاي تەڭرىغا ئىشەنمىسە، ئۇ قانداق بىر نېمە نىزام بولىدۇ؟ مىسال. ئەمدى كېلەيلى، بۇ دۇنيانىڭ نىزامى نېمە ئەمدى؟ كىم بىر شەكىللەندۈرىدۇ؟ كىم قۇرۇپ چىقىدۇ؟ خىتايمۇ؟ ئەگەر خىتاي قۇرۇپ چىقسا، يەنە باشقا ئىمپېرىيە دەۋلەتلەر بىلەن نېمە پەرقى بار؟ ئوخشاش بۇ. ئەمما گەپ سۆز يېڭى بولغاچقا، مۇشۇنداق بىر يېڭىلىق ياراتقان بولدى بۇنى. چۈنكى خىتايدا بىر ماقال تەمسىل بار. ئاۋۇ داۋ دېگىنى، يەنى نىزامغا ئىگە بولغان پادىشاھلار كۆپ تەرەپتىن ياردەم ئالالايدۇ. ئۇ داۋ دېگەننى مۇشۇ دۇنيانىڭ نىزامىنى، نىزامغا قاراپ ئىش قىلمىغانلار بولسا، ئۇنىڭغا كېلىدىغان ياردەم دەۋلەتلەر ئاز بولىدۇ دەيدۇ. يەنى 得道者多助 دەيدۇ، 失道者寡助 دەيدۇ. بۇنى ماۋزېدۇڭمۇ جىق ئىشلەتكەن، تارىختا نۇرغۇن خىتايمۇ ئىشلەتكەن. ئەمدى بۇنى يېڭى يۈكسەلگەن خىتايغا قارىتا بۇ گەپنى دەۋاتىدۇ. يېقىنقى زاماندا يەنە بىر كىتاب يازدى. بۇ كىتاب بولسا ھېلىقى باشقۇرۇش كۈچى، يەنى ئۇيغۇرچە تەرجىمە قىلغان چاغدا لىدېرشىپ دېگەن بىر ئۇقۇمدا. بۇنى ئەمدى شۇ خىتاي ئەبەقى دېگەن ئۇقۇملارنى ئىشلىتىپ تۇرۇپ، خىتاي مۇشۇ دۇنيانى باشقۇرالايدۇ، يېتەكچى بولالايدۇ دەيدۇ. ئەمدى ئامېرىكىنىڭكى دۇنيانى باشقۇرىمەن دېگەن گەپ ئەسلىدە بىز ئۇيغۇرچىدا توغرا تەرجىمە قىلمىدۇق. ئەسلىدە ئامېرىكىنىڭكى دۇنيا باشقۇرىمەن دېگەن يېتەكلەيمەن دېگەن گەپ. مەن ئالدىدا ماڭىمەن، ھەممىڭ ئەگىشسە دېگەن گەپ. باش بولىمەن دېمەكچى. ھە. ئەمما ھەممىڭنى باشقۇرۇپ ئانداق بۇنداق قىلىمەن دېگەن مانا چىقمايدۇ، ئەمما ئىجرائات قىلىۋاتقان ۋاقتىدا بەزى دەۋلەتلەرگە ئاشۇ باشقۇرىمەن دەپ قىلىدۇ. شۇنىڭغا بۇ يەن شۆتۇڭنىڭ يۈكسەلگەن خىتاي ئۈچۈن سىزغان بۇ ئىستراتېگىيە يولى ئەسلىدە كونا، ئەمما يېڭىلەنگەن، يەنى بۇ دەۋردە بولغاچقا يېڭىلەنگەن بىر گەپ ئەمدى. ئەمدى يەنە مۇشۇ گېپىنى توغرا قىلىش ئۈچۈن غەرب دەۋلەتلەرنىڭكى مۇئەسسەسەلەشمە دېگەن مەسىلىگىمۇ قارشى چىققان گەپ. چۈنكى غەرب دەۋلەتلەردە بىر ئىمپېرىيەنىڭ قۇرۇلۇشى بىر جەريان كېتىدۇ. جەرياندىن كېيىن بىر مۇئەسسەسە قۇرۇلىدۇ. مۇئەسسەسەگە ئەمدى ھەممە ئادەم ئۇنىڭغا باغلىنىدۇ، بېقىنىدۇ ياكى مۇئەسسەسە ئىچىدە ھەمكارلىق قىلىدۇ. شۇنىڭغا بۇ تۈزۈم ۋە شۇنداقلا بۇ ئىمپېرىيە كۈچى داۋام قىلىدۇ دەپ بىر كۆز قاراش بار. بۇ يەردە مۇشۇنى توغرا ئەمەس. ئەگەردە تۈزۈم، ئەگەردە ئىشقا يارايدىغان بولسا، مۇشۇ مۇئەسسەسە بىلەن ئوتتۇرىغا چىققان تۈزۈم يارايدىغان بولسا، چىڭ شىخۇاڭنىڭكى چىڭ دەۋلىتى بالدۇر تۈگەپ كەتمەستى. چۈنكى ئۇمۇ شۇ قانۇن بىلەن باشقۇراتتىغۇ دەيدۇ. ئاددىيلا ئېلىپ كېلىۋاتىدۇ. ئەسلىدە ئۇ چىڭ سۇلالىسى ئالتە دەۋلەتنى يوقاتماستىن ئەۋۋەل ھەقىقەتەن مۇشۇ قانۇنغا تايىنىپ تۇرۇپ كۈچلەنگەن. ئەمما ئالتە دەۋلەتنى باشقۇرغاندىن كېيىن، ئۇ ئالتە دەۋلەت ئۆزى يەتتە دەۋلەت بىرلىكتە يېڭى بىر قانۇن، يېڭى بىر مۇئەسسەسە، يېڭى بىر سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي تۈزۈمنى يېڭىلاش لازىمدى. ئۇ يېڭىلىيالمىدى. يېڭىلالمىغاچقا كەتتى. ئەمما يەن شۆتۇڭ يالغۇزلا بىر قىسمىنى، بىر ئۇقۇمنىلا ئېلىۋاتىدۇ. ئۇ مانا شۇنداق تۈزۈم قۇرغانتىغۇ، ئەنە يىقىلدى. ئۇنداق بولسا خىتاينىڭكى باشقا دەۋلەتلىرىچۇ، باشقا سۇلالىلىرىچۇ ئۇزۇن داۋام قىلغان؟ ئۇلارمۇ شۇ تۈزۈم ۋە سىستېم ۋە مۇئەسسەسەلەرنى قۇرۇپ، مۇشۇ تۈزۈم ۋە سىستېمنى ئەكەلگەن. بۇ تامامەن بىر تەرەپلىك بىر كۆز قاراش ئەمدى بۇ. ئۆزىنىڭكى ئاشۇنداق بىر خىل، نېمە دەيمىز ئەمدى، ئىلمىيەتتىن چىقىپ، سىياسىيغا كېتىپ قالغان ئەھۋالى بار. ئىدېئولوگىيەلىك، ھە؟ ھە. بۇنىڭغا ئوخشاش يالغۇزلا يەن شۆتۇڭ ئەمەس. مىسالغا، ئاشۇ جياڭ زېمىندىن ئېتىبارەن بۈگۈنكى شى جىنپىڭغىچە ھاكىمىيەتكە مەسلىھەت بەرگەن يەنە بىر ئادەم بار. خۇ ئەنگاڭ دەيدىغان. خۇ ئەنگاڭمۇ ئاشۇ سان سىفىرلار بىلەن ھېسابلاپ، خىتاينىڭكى 2035قە بارغان چاغدا مۇشۇ دۇنيادىكى ئەڭ ئىلغار دەۋلەت بىلەن تەڭ بولالايدىغانلىقىنى. مۇشۇ ئامېرىكا دېمەكچى. ۋە 2049غا بارغان چاغدا، خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىغا بارغان چاغدا، خىتاينىڭ رەقىبى قالمايدىغانلىقىنى. بۇنى ئاشۇ سان سىفىرلار بىلەن بەرگەچكە ناھايىتى ئىشەنچلىك بولىدۇ ئەمدى. پەقەت ئۇ سان سىفىرنى سەن نەدىن تېپىپ، قانداق ھېسابلىدىڭ، ئۇ مۇھىم. ئۇنىڭدىن كېيىن ئۇنى ھېساب قىلغان چاغدا نۇرغۇن ئامىللارنى ئويلىماق ۋە ئۇنى ھېساب قىلىش لازىم. ۋە يالغۇزلا ستاتىك دەيمىز، ماۋۇ قاتتىق ۋە تۇرۇپ قالغان بىر ئاڭ بىلەن ھېسابلىماق باشقا، دىنامىك، يەنى ھەرىكەتلىك دېگەن ئامىللارنىمۇ ئويلاش لازىم. چۈنكى ئالدىمىزدىكى جەرياندا، تەرەققىياتتا نۇرغۇن بىزنىڭ بىلەلمەيدىغان ئامىللار بار. ئۇ ئارىلىشىۋالسا نېمە بولىدۇ؟ ئۇنىڭدىن باشقا بىز مۇشۇنداق تەرەققىي قىلىمىز، بىزگە قارشى كۈچ قالمايدۇ دېگەن گەپ، ئەسلىدە ئامېرىكا، ئەنگلىيە ۋە باشقا ژاپونىيەدەك دەۋلەتلەر تۇرغان يەردە تۇرىدۇ دېگەن بىر چۈشەنچە بىلەن قىلىۋاتىدۇ بۇنى. مەلۇم. خۇەنگاڭنىڭ بۇ خىل كۆز قاراشلىرى ئاخىرى بېرىپ شى جىنپىڭنىڭكى دوكلاتىغا ئايلاندى. شى جىنپىڭ ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ ئۈچ باسقۇچلۇق جاھانگىر دەۋلەت بولۇش ئىستراتېگىيەسىنى 2017دە ئېلان قىلدى. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، خىتاي يۈكسەلدى. يۈكسەلدى، تامام، ياخشى بولدى خىتاي ئۈچۈن. ئەمما يۈكسەلگەنسېرى تېخىمۇ دىققەت قىلىش لازىم. گەپ سۆزلىرىگە تېخىمۇ دىققەت قىلىش لازىم. ئەبەقى مەن دېگەن ئۇ ئامىللارنى ھەممىنى ئويلاش لازىم. تارىختىكى مىساللارنى بىر يادا ئىككى يەردىن ئېلىپ ئەمەس، ئۇنى تامامەن ھەممىسىنى ئېلىش لازىم. يەنى قانچىلىك كۆپ بولسا، ئېھتىمال ئامىللارنى ھەممىنى ئېلىش لازىم. ئىستراتېگىيە تەتقىقاتنىڭكى ئەڭ مۇھىم بىر شەرتى ئاشۇ. يەنى پۈتۈن ئامىللارنى كۆرەلمىسەڭ، بىر كىچىك يەرنى كۆرەلمىگەچكە، ئۇ يولدا كېتىپ بېرىپ، ساڭا قاتتىق بىر زىيان بېرەلەيدۇ دەپ، بۇنداق مىساللار يامان جىق ئەمدى. شۇنىڭغا بۇ مۇتەخەسسىسلەر، تەتقىقاتچىلار بۇنى جاكارلايدۇ، ئەمما ئامېرىكىدىمۇ بۇنداق مۇتەخەسسىسلەر بار. مىسالغا، 1991دىن كېيىن سوۋېتلار يىقىلدىغۇ، 91دىن كېيىن ئامېرىكا ئەمدى پۈتۈن مۇشۇ جاھاننىڭ ھاكىمىيىتى بولدى. يەنى بۇنى يەر شار كۈچى دەيدۇ بۇنى. ئەسلىدە تارىختىكى شۇ جاھانگىر دەۋلەت. بۇ ۋاقتىدىمۇ، مىسالغا، فۇكۇياما بىر كىتاب يازدى. تارىخنىڭكى ئاخىرى كەلدى، ئاشۇ ئادەم ئەڭ ئاخىرقى ئادەم دەپ. يەنى ماناسى شۇ، پۈتۈن دىنىي ئۇرۇشلار ياشاندى. مىللەتچىلىك ئۇرۇشلار ياشاندى، مىسالغا، بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى. ئىدېئولوگىيە ئۇرۇشمۇ ياشاندى، مىسالغا، سوۋېتلار ۋە غەرب دۆلەتلىرى. ئامېرىكىنىڭ. ئەمدى دەيدۇ، بۇ سوۋېتلار يىمىرىلغاندىن كېيىن نۇرغۇن دۆلەتلەر دېموكراتىيىنى قوبۇل قىلدى. ئەمدى ھەممىسى دېموكراتىيە، ئوخشاش بىر تۈزۈم، ئوخشاش بىر سىستېمىگە باغلانغاندىن كېيىن، ئۇرۇش، جېدەل، جەڭلەر بولمايدۇ، دېدى. ئەمدى ئۇنىڭ خاتا بولغانلىقىنى ئەمدى ھازىر ھەممىمىز ئېنىق كۆرۈۋاتىمىز. ئۇنداق ئەمەس. چۈنكى باشتا 1994تە بىر ماقالە بىلەن، كېيىن بىر كىتاب بىلەن سامۇئېل خانتىڭتون بىر كىتاب يازدى. مەدەنىيەتلەر توقۇنۇشى. ھە، ئەسلىدە ئۇرۇشى ئەمدى. ئۇنىڭ دېگەن مەدەنىيەت بىزنىڭكى ماۋۇ تەتقىقاتتىكى مەدەنىيەت بىلەن ئوخشىمايدۇ بىراز. ئۇ ئۆزىمۇ چۈشەندۈرىدۇ قانداق بىر مەدەنىيەت بولغانلىقىنى. ۋە ئۇرۇش جېدەل تۈگىمىدى، مەدەنىيەتلەر ئۇرۇشى باشلايدۇ. ۋە ئىسلام دۇنياسى بىلەن خىتايلار ھەمكارلىق قىلىدۇ. تامامەن غەرب دۆلەتلەرگە، بولۇپمۇ خىرىستىيان دۇنياسىغا، يەھۇدىي دۇنياسىغا ھۇجۇم قىلىدۇ دېدى. ۋە 11 سېنتەبىردىن كېيىن بۇ ۋەقەلەرنى كۆردۇق. راست ئاشۇنداقمۇ دەپ ئويلىنىپ قالدى ھەممىدىن. ئەمما ئۆزى ئۆلۈشتىن ئەۋۋەل، ئۆلمىدىن ئەۋۋەل، مەن بۇنى تەخمىن قىلمىغان دەپ تۇرۇۋالدى ئەمدى. قانداق تۇرۇۋالدى، ئۇنىمۇ بىلمەيمەن. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئۆتمۈشتە بىر ئىمپېرىيە ئوتتۇرىغا چىقىشى، كۈچلىنىشى، جاھانگىر دەۋلەت بولۇشى، ئاخىرى يىمىرىلىشى. بۇنى تارىخ تەتقىقاتلاردا بۇنى ئىزدەش بىراز ئاسان، ئەمما شۇنداق بولسىمۇ نۇرغۇن سەۋەبلەرنى، نۇرغۇن ئامىللارنى تاپالمايمىز. شۇنىڭغا نۇرغۇن ئادەم يەنە تەكرار تەتقىق قىلىدۇ. ئەمدى ئالدىمىزغا قاراپ ماڭغان ۋاقتىدا بۇ تېخىمۇ قىيىن بولىدۇ. شۇنىڭغا يەن شۆتۇڭنىڭ ئامېرىكىنىڭ يىقىلىشى مۇشۇ نېمىگە، ئەنگلىيە، برىتانىيە ئىمپېرىيەسىگە ئوخشايدۇ دېيىشى بۇ ئاسانلا سۆزلەنگەن بىر گەپ. ئاسانلا چىققان بىر گەپ. ئاسانلا، ھە، چىققان بىر گەپ. بۇ نورمال ئىنسانمۇ دېيەلەيدىغان بىر گەپ ئەمدى. ئەمما يەن شۆتۇڭدەك ئۆزىنى ئوبدان يېتىشتۈرگەن، ئامېرىكىنى كۆرگەن، غەربنى كۆرگەن، خىتاي ھاكىمىيىتىگە نۇرغۇن مەسلىھەت بەرگەن بىر ئادەم بۇ گەپنى دېگەن بولسا، بىراز ئالدىراپ قاپتۇ دېسەك بولىدۇ. مۇئەللىم، بۇ ئامېرىكىدىن بۇ تود، ئۇنىڭدىن كېيىن بەرگۇسون دەيدىغان بۇ تەتقىقاتچىلارمۇ ئامېرىكىنىڭ زاتەن بۇرۇنقى قارىغان ۋاقتىدا ئىقتىسادىي جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، ھەربىي جەھەتتىن بۇرۇنقى ئەھۋالغا قارىغاندا كەينىگە قاراپ مېڭىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ھەتتا بۇ 2017-يىلى پېنتاگوننىڭمۇ ئامېرىكىنىڭكى ئەمدى كەينىگە قاراپ مېڭىۋاتقانلىقىنى دائىر بىر دوكلات ئېلان قىلدى. دېمەكچى بولغىنىم، بۇ يەردە بىر ھەم ئامېرىكىنىڭكى ئاجىزلىشىۋاتقانلىقىغا دائىر بىر ئەندىشىمۇ بار. بۇنىڭكى ھەقىقىي مەنادا ئاشۇنداق كەينىگە چېكىۋاتقانلىقىغا دائىر ئىپادىنى كۆرۈۋاتىمىز. ئەمەلىيەتتە بۇرۇنقى ئامېرىكا ئەمەس ئەمدى، ھەممىمىز بىلىپ تۇرۇۋاتىمىز. مۇشۇ يەردە بىر سىز ئىككىسىنى سېلىشتۇرۇپ بەرگەن بولسىڭىز، بۇرۇن قىسقىچە، بۇرۇن قانداقتى، ھازىر قايسى ئەھۋالدا؟ ئامېرىكىنىڭكى كۈچى ئاجىزلىدى دېگەن ۋاقتىدا ئېنىق ئىپادە قىلىش لازىم. ئامېرىكا دەۋلىتىنىڭ ئۆزى ئاجىزلىغىنى يوق. ئامېرىكىنى يەر شارىنى تەسىر ئاستىغا ئېلىش، دۇنياغا يېتەكچىلىك بولۇش ۋە دۇنياغا ياراتقان بۇ سىستېمىنى باشقۇرۇش جەھەتتە بىر ئاجىزلىشىش بار. بۇ ئوخشىمايدۇ، يەنى ئۇقۇملار. مىسالغا، ئامېرىكىنى ئېلىپ ماڭغان ۋاقتىدا دۇنيادا ئەڭ ئىلغار ئۇنىۋېرسىتېتلار بار. 500 ئۇنىۋېرسىتېتنىڭ ئىچىدە 300دىن جىقراق ئامېرىكىدا. بۇ ئۇنىۋېرسىتېتتا ئىشلىگەن مۇئەللىملەر ئاشۇنچىلىك نوچى بولمىسا، ئاشۇ ئۇنىۋېرسىتېتتا ئاشۇنداق نوچى ئادەمنى يېتىشتۈرەلمىسە، ئۇ ئۇنىۋېرسىتېتلار بۇنداق 500، دۇنيانىڭ 500، ئەڭ ئالدىدا كەلگەن 500 ئۇنىۋېرسىتېتنىڭكى 300نى ئالالمايدۇ. مىسالغا دەيلى، think tank. مۇشۇ think tankمۇ، يەنى نېمە دەيمىز، ئەقىل ئامبىرى. ئەقىل ئامبىرى. مۇشۇ دۇنيادا 7000غا يېقىن ئەقىل ئامبىرى، مۇنداق ھېلىقى مۇئەسسەسە بار، ئىدارە بار. بۇنىڭكى 3000دىن جىقراق ئامېرىكىدا. ياكى ئامېرىكىنىڭ مەبلەغ بىلەن، سالغان مەبلەغ بىلەن داۋام قىلىۋاتقانلار بار. 3000. يەنى پۈتۈن دۇنيا قالغان 3000دىن جىقراقنى ئىگىدە. يەنى مۇشۇنداق ھېسابلايدىغان بولساق، مىسالغا، ئامېرىكىنىڭكى ھەربىي ئۈچۈن خەجلىگەن پۇل ئامېرىكىدىن كېيىن مۇنداق ھېلىقى نۆۋەت بىلەن سانايدىغان بولساق، 15 دەۋلەتنى قوشساڭمۇ ئامېرىكىغا تەڭ كەلمەيدۇ. ئامېرىكىنىڭكى مۇشۇ يېڭى تېخنولوگىيە ئىجادىسى مۇشۇ خىتاي، ژاپون، مۇشۇ ئالدىدا كەلگەن دەۋلەتنى قوشقان تەقدىردە ئاران يېتىدۇ. يەنى يېڭى تېخنولوگىيە، يېڭى كۆز قاراش، يېڭى يول، يېڭى ئۇقۇم، قاۋرام، بۇلار ھەممىسى ئامېرىكىدا باشلايدۇ. شۇنىڭغا ئامېرىكا دەۋلىتى دېگەن دەۋلەت ھازىرغىچە كۈچلۈك. ئامېرىكا بۇ 1900 يىللاردىن ئېتىبارەن كۈچلىنىشكە باشلايدۇ. بىرىنچى دۇنيا ئۇرۇشىغىچە، يەنى 1914گىچە ئۇنىڭ ئىشلەپچىقىرىش كۈچى، مەيلى ھەر جەھەتتىن ئىشلەپچىقىرىش كۈچى ئەنگلىيەگە يېتىشىپ قالاي دېگەن. بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئامېرىكا ھەممىسىنى، ئىشلەپچىقىرىش كۈچىنى ھەممىسىدىن كۈچلۈك بولدى. پەقەت ئامېرىكا ئۇ ۋاقتىدا تېخى بىر ئەتراپتىكى بەزى رايونلارنى ھاكىمىيەتكە ئېلىپ، تېخى يېڭىدىن سانائىيلىشىشقا باشلىغاچقا، ما دۇنياغا قانداق ئارىلىشىمەن، قانداق ھاكىم بولىمەن، قانداق يېتەكلەيمەن دېگەن نەرسە تېخى ئۇ ۋاقىت، ئۇ چۈشەنچە تېخى پىشىپ يەتمىگەن. 1929دا دۇنيادا بىر چوڭ بىر ئىقتىسادىي كىرىزىس چىقتى. ئۇ كىرىزىستا ئامېرىكا بىر نەرسىنى ئۆگەندى. مەن مىڭ كۈچلۈك دەۋلەت بولساممۇ ئىقتىساد جەھەتتىن، مالىمنى ھەممە يەرگە ساتالىساممۇ، ئەمما بۇ كىرىزىس چىققان ۋاقتىدا مەنمۇ زىيان تارتىدىكەنمەن. شۇنىڭغا دۇنيادا كىرىزىسنىڭ چىقماسلىقى ۋە شۇنداقلا كىرىزىس چىقىدىغان دەۋلەتلەرگە ياردەم قىلىشى بۇ توغرا بولىدۇ دېگەننى مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغىچە بۇنى چۈشىنىپ بولدى. شۇنىڭغا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنلا پۈتۈن ئاشۇ ياۋروپا، غەرب دەۋلەتلەرنى ھېلىقى قۇتقۇزۇش ئۈچۈن بىر نېمە ياردەم قىلدى. بولۇپمۇ بۇ مارشال پىلانى دەپ ئىسىم بېرىلگەن بىر ياردەملىشىش بىر نېمە بار، بىر پىلان بار. بۇ 5-6 يىلنىڭ ئىچىدىلا نەتىجە ئېلىشقا باشلىدى ۋە ياۋروپانىڭ جەڭدىن كېيىن خارابە بولۇپ كەتكەن بىر ياۋروپانى يېڭىدىن قۇرۇپ چىقىشقا ناھايىتى چوڭ بىر رولى بولدى. ۋە شۇنداقلا يەنە مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى جەريانىدا، بولۇپمۇ 1941دە ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ژاپونىيە بىلەن ئۇرۇشتى. 1943-يىلغا كەلگەن چاغدا ئۇ ۋاقتىدا پرېزىدېنت روزۋېلت بارتى. روزۋېلتمۇ بۇ دۇنيانىڭكى تىنچلىقىنى قوغداپ قېلىش ئۈچۈن ئامېرىكا رول ئوينىمىسا بولمايدۇ دېگەن پىكىرنى، نېمە دەيمىز، تەرەققىي قىلدۇرۇپ پىشۇرۇشقا باشلىدى. ئامېرىكىنىڭ خەلقئارانىڭ ئىشلىرىغا ئارىلىشىشقا بىر سەۋەب بولغان بىر ئۇرۇش بارتى. بۇنى پارل ھاربور بىر ئۇرۇشى دەيدۇ. مانا ژاپونىيەنىڭ ئامېرىكىنىڭكى دېڭىز ئارمىيەسىنىڭكى پورتى، يەنى ھاۋايىگە ھۇجۇم قىلىشى. ئۇ ھۇجۇم بىلەن ئامېرىكا ئەمدى ئۆزىنىڭكى زېمىنىدا ئەمەس، توپراقتا ئەمەس، خەلقئاراغا ئېچىلىش. يەنى دېمەكچى بولغىنىم، 1941، 43تە بۇ چۈشەنچە ئاستا-ئاستا كۈچلىنىدۇ ۋە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن، مىسالىغا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى بۇ مۇئەسسەسەنى قۇرۇش، شۇنداق ئۇنىڭدىن كېيىنلا ماۋۇ خەلقئارا پۇل مۇئامىلىسى مەسىلىسىندە ماۋۇ مۇئەسسەسە قۇردى، تۈزۈم قۇردى، سىستېما قۇردى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ دۇنيا تىجارىتىنىمۇ راۋان قىلىش ئۈچۈن تىجارەت تەشكىلاتىنى قۇردى. ئۇنىڭدىن كېيىن بۇ ناتو دېگەن بۇ ھەربىي جەھەتتىن، مۇداپىئە جەھەتتىن بۇنى قۇردى. يەنى يىغىپ كەلگەن چاغدا سىياسىي، ئىقتىسادىي، نېمە، ماۋۇ خەۋپسىزلىك، پۇل مۇئامىلىسى دېگەندەك بۇ ساھەلەردە يېڭى تۈزۈم، يېڭى سىستېما قۇرۇپ چىقتى. بۇلارغا ھەممىسىگە مۇئەسسەسە قۇردى. مۇئەسسەسەلەر بىلەن باغلانغان بىر تۈزۈم، بىر سىستېما سوۋېتلارنىڭكى يىمىرىلىشىغا قەدەر ئۇنداق ماڭدى. بۇ سوۋېتلار بىرلىكى يىقىلغاندىن كېيىن، ئامېرىكا يالغۇز دۇنيادا يالغۇزلا بىر كۈچ بولدى، جاھانگىر كۈچ بولدى. جاھانگىر كۈچ. ھە. 11 سېنتەبىردىن كېيىن بۇ ۋەزىيەت ئۆزگىرىدۇ. ئۇنىڭ ئارقىسىدا ئەگىشىپ كەلگەن بۇ ئىراق ئۇرۇشى بىلەن ئامېرىكا نۇرغۇن مۇشۇ ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇش، ئەبەقى دېگەن پۈتۈن مۇئەسسەسەلەرنى، پۈتۈن سىستېمىلەرنى يېڭىلاش. مىسالغا بۇنى پرېزىدېنت رېيگان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن پرېزىدېنت بۇش ۋاقتىدا، يەنى بابا بۇش، دادا بۇش ۋاقتىدا. بۇلار ھەممىسى تىلغا ئېلىندى. يېڭى دۇنياغا يېڭى تۈزۈم، يېڭى سىستېما دەپچۇ. ئەمما بۇ ئەبەقى دېگەن نۇرغۇن ئۇرۇش جېدەللەر بىلەن ئامېرىكا بەزى دۆلەتلەرنىڭكى يېڭىدىن يۈكسىلىپ چىقىشى، مىسالغا رۇسىيە ۋە كونا قالغان، ئەمما ئاستا-ئاستا يۈكسىلىپ كەلگەن خىتايغا ۋە شۇنداقلا ھىندىستانغا، ئورتا سەۋىيەدىكى كۈچ بولسا، مىسالغا ئىرانغا دېگەندەك، بولۇپمۇ ئۆزىنىڭكى ھېلىقى مەنپەئەت رايونى بولغان ماۋۇ جەنۇب ئامېرىكا دەيلى، لاتىن ئامېرىكىدىكى برازىلىيە دېگەن ئاشۇلارغا يۈكسىلىش ۋە كۈچلىنىشكە بىر ئىمكان تۇغدۇرۇپ بەردى. شۇنىڭ بىلەن بۇ ئىمكاندىن پايدىلىنىپ، بولۇپمۇ خىتاي مۇشۇ ئامېرىكىنىڭكى قۇرغان مۇشۇ خەلقئارا تۈزۈم سىستېمىدىن يامان چوڭ پايدا ئالدى. پىرېزىدېنت كلىنتوندىن ئېتىبارەن خىتاينى ئىستراتېگىيە ھەمكارلىق شېرىكى دەپ كۆردى. بۇ مۇناسىۋەت بىلەن بىرلىكتە خىتايغا نۇرغۇن مەبلەغ سالدى. بۇ مەبلەغ سېلىشنىڭكى بىر تەرەپىدە يەنە خىتاي مالىنىڭ ئامېرىكا بازىرىدىمۇ ئاسان ساتىشقا بىر ئىمتىياز تونۇپ بەردى. ۋە بۇ سالغان مەبلەغلەرنىڭكى مەقسىتى بىر، خىتاي يامان چوڭ بىر بازار. بۇ بازارنىڭ ئېلىش كۈچى كۈچلەنسە، يەنى بىز خىتاي بازىرىدا مىسالغا دەيلى، كوكا-كولا دەيلى. مۇشۇ بىر قۇتا كوكا-كولانى 50 سەنتتىن خىتايدا ساتىمىز. ئەمما خىتاينىڭ ئېلىش كۈچى، ئىقتىسادىي كۈچى، تۇرمۇش باياشەت بولۇپ قالسا، بۇنى 1 دوللاردىن ساتىمىز. ھەمدە خىتايدا 1.5 مىليارد نوپۇس بولغاندىن كېيىن، يەنى بىر قۇتىدىن ساتسىمۇ 1.5 مىليارد دوللار قازانغىلى بولىدۇ. ھەمدە خىتاينىڭ ھەممىسى ئىچىپ كەتمىسىمۇ، يەنە نۇرغۇن پۇل دېگەن گەپ. ئىككىنچىدىن، ئامېرىكىنىڭ چۈشەنچىسى شۇ، بىز خىتايدا ئەگەردە ئوتتۇرا سىنىپ، يەنى ئوتتۇرا ھال سىنىپنى يارىتالىساق، ئۇلار ئانىڭدىن كېيىن ھازىرقى خىتاينىڭكى تۈزۈمىگە مەيدان ئوقۇيدۇ، تەسىر يەتكۈزىدۇ. خىتاينىڭكى مەركەزىي ھاكىمىيىتى ئۆزگىرىدۇ دېگەن بىر پىلانمۇ بار. ئۇنىڭدىن باشقا، خىتاينى مۇشۇ بەزى ئىمتىيازلارنى بېرىپ تۇرۇپ، ئەشەگە مەبلەغ سېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن خەلقئارا مۇشۇ تۈزۈملەرگە ئەكىرىپ تۇرۇپ، خىتاينى ئەسلىدە دۇنيا بىلەن، بولۇپمۇ ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان بۇ سىستېمىگە ماسلاشتۇرۇش دېگەن بىر نىيىتىمۇ بار. ئەمما بۇ 2012دە ئۆزگەردى. 2012دە خىتاي دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچى بولدى، بىرىنچى تىجارەت كۈچى بولدى. ئۇنىڭدىن كېيىن شى جىنپىڭ كەلدى، كەلگەندىن كېيىن خىتايغا بىر چۈش ياراتتى. بۇ چۈش بولسا، قۇدرەتلىك خىتاينى يېڭىدىن يارىتىش ۋە تارىختىن مىسال ئېلىپ دەۋاتىدۇ ئەمدى. بۇ چۈشنى ھەر خىل چۈشلەرگىمۇ باغلىدى ئەمدى. مىسالغا، شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقىمۇ مۇشۇ چۈشنىڭ ئىچىدە ئەمدى. كېيىن چۈشەندۇقكى، بۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقى ئەسلىدە بىر زۇلۇم سىياسىتى، ئەسلىدە بىر ئىرقىي قىرغىنچىلىق بولغانلىقىنى كۆردۇق. ئاشۇ چۈش. بۇ چۈشنى ئىچىنى تولدۇرغان جەرياندا يەنە باشقا نەرسىمۇ ئۆزگەردى. ئۆتكەنلەردىمۇ دېدۇق. يەنى بىز غەربنىڭكى قىممەت قاراشلىرىنى قوبۇل قىلمايمىز. بىز يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنى يۈرگۈزۈۋاتىمىز ۋە كەلگۈسىدە جاھانگىر دۆلەت بولىمىز دەپ، 2017گىچە، 2013، 2017گىچە بۇلارنى جاكارلىدى. ئۇنىڭدىن كېيىن بەزى تۈزۈم خالىسا ئۇ تۈزۈمگە ئارىلىشىپ، خالىمىسا ئۇ تۈزۈمنى ئالماشتۇرىمەن دەپ تىرىشتى. شۇنىڭ بىلەن ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاي بولمايدىكەن، بۇنىڭ نىيىتى باشقىكەن دېدى. بۇنى ئەسلىدە مۇشۇ پىرېزىدېنت ئوبامانىڭ ۋاقتىدىلا بۇنى كۆردى. ئۆتكەندىمۇ دېدۇق، ئۆتكەنكى بىر پروگراممىدىمۇ. دېدۇق. ھە، شۇنىڭغا بۇ خىتاي بىز ئامېرىكىنىڭ قۇرۇپ بەرگەن تۈزۈم سىستېمىدە پۇل تۆلىمەيلا پايدىلاندى. بىزنىڭكى تېرىپ قويغان بۇ دەرەخنىڭكى سايىسىدىن پايدىلاندى. بىزنىڭ قولىمىزدىكى شەمسىيەدىن، ماۋۇ يامغۇرلۇقتىن، يامغۇردىن قاچتى. بىزنىڭ قۇرۇپ چىققان بۇ خەۋپسىزلىك تۈزۈمدىن پايدىلىنىپ، ئۆزىنىڭ ئىقتىساد، تىجارىي كۈچىنى كۈچلەندۈردى. ئەمدى كۈچلەنگەندىن كېيىن، ئامېرىكىنىڭ قۇرغان بۇ سىستېمىلەر، تۈزۈملەر ئەمدى بەزىلىرى خىتايغا ياقمايدۇ ئەمدى. شۇنىڭ خىتاي ئۆزىنىڭكى نەرسىنى قۇرۇشنى باشلىدى. مىسالغا دەيلى، ماۋۇ پۇل مۇئامىلىسى ئۈچۈن ماۋۇ برىكس دەيدىغان بىر تەشكىلات بار. بەش دۆلەتتىن تەشكىل تاپقان تەشكىلات. بۇ تەشكىلاتنىڭ ئىچىدە بىر بانكا قۇردى. بۇنى ئەسلىدە IMFگە قارشى قۇرغان. مىسالغا، كېيىن مۇشۇ ئاسىيا ئاساس قۇرۇلۇشقا مەبلەغ سېلىش بانكىسىنى قۇردى. ئەسلىدە ئۇ ئاسىيا تەرەققىيات بانكىسىغا قارشى. ھازىر ئەمدى، ھازىر ئەمەس-دە، خېلى يىل بولدى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئىچىدىمۇ بانكا قۇرماقچى. رۇسىيەنىڭ، مۇشۇ ئوتتۇرا ئاسىيانىڭ ۋە شۇنداقلا ئىران ۋە ھىندىستانلارنى قاپقان تەقدىردە، بۇلارنىڭكى پۇل مۇئامىلىسى سىستېمىنىمۇ كونترول قىلىشقا تىرىشتى. ئەمما رۇسىيە بۇنىڭغا ئۇنىمىغاندىكىن ھازىرغىچە قىلالمىدى. بۇ ھەربىي جەھەتتىمۇ شۇنداق، سىياسىي جەھەتتىمۇ شۇنداق، ئىقتىساد، تىجارەت جەھەتتىمۇ شۇنداق. مىسالىغا بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسىمۇ بىزنىڭ تونۇيدىغان، بىلىدىغان ژېئوپولىتىك نەزەرىيەنى ھەممىنى ئوڭتاي-توڭتاي قىلىۋېتىدۇ. ۋە شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى بۇ يىپەك يولى، يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسى بىلەن يېڭى بىر ژېئوپولىتىك تەڭپۇڭلۇقنى قۇرىدۇ. يەنى بۇ خىتاينىڭكى كۈچلىنىشى بىلەن بىرلىكتە ئامېرىكا ئۆزىنىڭ يەر شارى تەسىر كۈچىنى، يەر شارىغا بولغان تەسىر كۈچىنى ئاستا-ئاستا يىتىرىپ قويۇۋاتىدۇ. يەنى بىر كىچىك بىر مىسالنى بېرەي. ئامېرىكىدا نۇرغۇن، نۇرغۇن ئەمەس-دە، ناھايىتى نادىر، ئەمما ناھايىتى مۇھىم ژۇرناللار بار. مىسالغا، فورېن پولىسى دېگەن بىر ژۇرنال بار. فورېن ئەفېرس دېگەن بىر ژۇرنال بار. تاشقى سىياسەت. ھە. مىسالغا، مۇشۇ ژۇرناللار بۇرۇن ئامېرىكىدا، بۇ پەسىللىك ژۇرنال. قاچان چىقار دەپ نۇرغۇن دۆلەتنىڭ مۇتەخەسسىسلىرى ۋە دۆلەتنىڭكى باشلىقلىرى دەيلى، ئاشۇنى ئوقۇشقا تىرىشاتتى. چۈنكى بۇنىڭدىن كېيىن دۇنيا نەگە قاراپ ماڭىدىغانلىقىنى ئەشەدىن تاپالاتتى. ئاشۇنىڭغا قارىتا بىز قانداق سىياسەت ئېلىپ بارىمىز دەيتتى. مانا ھازىر جىق ئادەم ئوقۇمايدۇ، تىلغىمۇ ئالغان جىق ئادەم يوق ھازىر. مۇتەخەسسىسلەر ھەمدە تەتقىقاتچىلار بىر ئوقۇپ قىلىۋاتىدۇ. دېمەككى، ئامېرىكىنىڭ يېتەكچى بىر كۈچىگە ئەھمىيەت بەرمەيدىغان بولدى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا مەيدان ئوقۇيدىغان دۆلەتلەرمۇ كۆپەيدى. ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان مەيلى IMF بولسۇن، مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بولسۇن، مەيلى ناتو بولسۇن، مەيلى تىجارەت تەشكىلاتى بولسۇن، ھەممىسى مەيدان ئوقۇشقا باشلىدى. بۇ ئامېرىكىنىڭكى يەر شارىدىكى كۈچىنى يىتىرىپ قويۇۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. بۇ يىتىرىپ قويۇشىنىڭكى مۇھىم بىر سەۋەبى، ئەبەي مەن دېگەندەك، يېڭى كۈچلەرنىڭكى ئوتتۇرىغا چىقىشى. ۋە بۇ يېڭى چىققان، ئىقتىسادىي جەھەتتىن ئوتتۇرىغا چىققان يېڭى كۈچلەر بۇ رۇسىيەنىڭكى تەكلىپى بىلەن، خىتاينىڭكى تىرىشچانلىقى بىلەن بەش دۆلەتنى، مىسالغا، رۇسىيە، خىتاي، بىرازىلىيە، ھىندىستان ۋە ماۋۇ نېمە، جەنۇبىي ئافرىقا. بۇلار بىر قوشۇن بولۇۋالدى. يەنى ئامېرىكىنىڭ يەر شارىغا بولغان تەسىر كۈچىنى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈن. يەنى ئامېرىكىنىڭكى ئاجىزلىشىشى ئەسلىدە نىسپىي ئاجىزلاش. يەنى ئالا چىققاچقا بۇ ئاجىزلاش. يەنى نىسپىي ئاجىزلاش. ئامېرىكا كەينىگە دەسسەپ قالغان ئەمەس. بەلكى بەزى دوستلار شۇنى دېيىشى مۇمكىن، ئامېرىكا ئەنە بۇرۇنقىدەك ئەمەس، ئىقتىسادمۇ بۇرۇنقىدەك ئەمەس، ئۇمۇ ئەمەس. ئەسلىدە نۇرغۇن دۆلەتلەر شۇنداق. ياۋروپادىمۇ شۇنداق. يەنى كونا دۆلەتلەر كۆپ ئاشۇنداق. مىسالغا، 7G دۆلەت بار. 7G دۆلەتتە نۇرغۇن مۇشۇ سانائەتلەشكەن ياۋروپا دۆلەتلىرى بار. يىراقتا نېمە، ژاپونىيە بار. ھازىر مانا خىتاي ئىككىنچى نۆۋەتكە كېلىپ بولدى. ئاۋۇ ھىندىستان بەشىنچى ئورۇنغا ئىگە بولۇپ بولدى. يەنە مۇشۇنداقلا ماڭىدىغان بولسا، ھىندىستان ئۈچىنچىسى بولىدۇ دەيدۇ. ئۇنداقتا ژاپونىيەدىن كېيىن گېرمانىيە، ئەنگلىيە، ماۋۇ نېمە، ئىتالىيەگىچە بۇلار ھەممىسى كەينىدە قالىدۇ دېگەن گەپ. يەنى G7مۇ كەينىدە قالىدۇ. يەنى بۇ يېڭى كۈچلەرنىڭ يۈكسىلىشى بىلەن كونا تۈزۈم ۋە سىستېمىنى ئاجىزلاشتۇرۇپ، ئۇلارنى غاجىلاپ، كۈچىنى ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ. بۈگۈن، مانا مۇشۇ ۋاقىتتا ئامېرىكا، خىتاي ئىككى دۆلەت بۇ توقۇنۇشقا باشلىدى. شۇنىڭغا ئامېرىكا مۇشۇ سوغۇق جەڭدىن كېيىن پۈتۈن دۇنيانىڭ يېگانە كۈچى بولغان بىر دەۋر بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتايدەك ۋە نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ئىقتىسادىي يۈكسىلىشى بىلەن ئامېرىكىنى ئاجىزلاشتۇرۇشقا باشلىدى. كۆپ تەرەپلىك، كۆپ قۇتۇپلۇق بىر نەرسە ئوتتۇرىغا چىقتى. ئەمما بۈگۈن ئاساس بولغان ئىككى قۇتۇپ، ئەمما ئىككى قۇتۇپ بىلەن بىرلىكتە يەنە نەچچە قۇتۇپمۇ بار. مۇنداق بىر قۇرۇلما ھازىر پەيدا بولۇۋاتىدۇ. ئەمدى مەسىلە شۇ، خىتاي ئامېرىكا بىلەن بۇ ئۇرۇش جېدەلنى قانداق بىر سەۋىيەگە كۆتۈرىدۇ؟ يەنى جەڭ سەۋىيەگە ئاپىرامدۇ، ئاپارمامدۇ؟ ياكى ئۆتكەندە مەن پروگراممىدا دېگەندەك، ئىقتىساد، تىجارەتنى ئامېرىكا بىلەن كۈچلەندۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن ساھەلەردە ھەمكارلىق قىلىپ، ئەمما مۇشۇ سىياسىي، يەنى يېتەكچى كۈچ مەسىلىسىندە، خەۋپسىزلىك مەسىلىسىندە ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ۋە بۇ جەرياندا ئۆزىنى كۈچلەندۈرۈش. خىتايدا بىر گەپ بارغۇ، 斗而不破 دەيدۇ. كۈرەش قىلىمەن، ئەمما بۇزۇۋەتمەيمەن. يەنى بۇ غەرب چۈشەنچىسىندە، ھەتتا مۇشۇ ئومۇمىي تۈرك خەلقىنىڭ چۈشەنچىسىندە، ئىككىمىز دۈشمەن بولغاندىن كېيىن، يا سەن ئۆلىسەن، يا مەن قالىمەن. بۇ رومادىن كەلگەن، رومادىن بېرى كەلگەن بىر چۈشەنچە بۇ غەرب ئۈچۈن. ئەمما خىتايدا، خىتاي ئۇنداق دېمەيدۇ. ھەم سېنى يوقىتىمەن، ھەمدە ئارىمىزدىكى مۇناسىۋەتنى بۇزماي تۇرۇپ يوقىتىمەن. بۇنىڭغا ئەمدى يامان جىق ئەقىل لازىم، ئەقىلپەرەس لازىم. بۇ خىتاي بۇنى قىلالامدۇ، قىلالمامدۇ؟ ھازىرقى پەيتتە بۇنى كۆرمەك بەك تەس. ئەبە، يەن شۆتۇڭغا قايتساق، يەن شۆتۇڭ دەيدۇ، كىم مۇشۇ ھەقىقەتنىڭ نىزامىغا ھاكىم بولسا، ئۇنىڭ ئارقىسىغا ئەگەشكۈچى جىق بولىدۇ دەيدۇ. خىتاينىڭ ئارقىسىدا كىم بار ھازىر؟ بىر قانچە دۆلەت بار. خىتاي دەيدۇ، مەن ئىقتىساد بىلەن 60-80 دۆلەتنى مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بىلەن ئۆزۈمگە تارتىۋالىمەن. بولسا ياۋروپانىمۇ ئۆزۈمگە تارتىۋالىمەن. ياۋروپا ئۇنىمىسا، ياۋروپانى بۆلۈپ تۇرۇپ، ئاجىزلاشتۇرۇپ، مىسالىغا غەربىي ياۋروپا بىلەن شەرقىي ياۋروپانى بۆلۈپ تۇرۇپ، ئاجىزلاشتۇرۇپ ئۆزۈمگە باغلايمەن دەپ مۇشۇ تاكتىكىلارنى ئىشلىتىۋاتىدۇ. ئامېرىكا ما ھازىرقى يېڭى ئامېرىكا ھۆكۈمىتى، يەنى بايدېن ھۆكۈمىتى ھازىر بۇنى كۆرەكلىك. شۇنىڭغا خىتايغا قارشى بىرىنچىسى ئامېرىكا ئۆزىنى كۈچلەندۈرۈش. ئامېرىكا كۈچلۈك بولسا ھېچكىم مەيدان ئوقۇيالمايدۇ. خىتايمۇ تىل ئۇزىتالمايدۇ. مەن كۈچلۈك بولغاچقا. بۇ كۈچلۈك يالغۇزلا ھەربىي كۈچ ئەمەس. سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت، مائارىپ، جەمئىيەت، ھەر ساھەدە كۈچلىنىش لازىم. ماددىي ۋە مەنىۋى جەھەتتە كۈچلۈك. ھە، بۇنى قىلالىش ئۈچۈن ھېلىقى يېڭى، ئەبە مەن دېگەن ھېلىقى ئىننوۋېيشننى قىلىش لازىم. ئىننوۋاتسىيون قىلىش لازىم. يېڭىلىق. بار نەرسىنى، كونا نەرسىنى ھېلىقى ياساپ، سۇگاپ قىلساڭ، ئۇ ئىشقا يارىمايدۇ بۈگۈنكى يېڭى دۇنيادا. يېڭى ۋەزىيەتتە، يېڭى پروبلېم، يېڭى مەسىلىلەرگە جاۋاب بېرەلمەيدۇ. بۇ بىر. ئىككىنچىسى دەيدۇ، مۇشۇ خىتاينى بولسا مۇشۇ خەلقئارا تۈزۈمگە ئەكىرىشقا يەنە تىرىشىمىز دەيدۇ. يېڭى مۇئەسسەسەلەرنى قۇرىمىز. يېڭى نەرسىلەرگە، يېڭى، نېمە، يېڭى قائىدىلەرگە، يېڭى بىر نېمە، سىستېمىگە ئەكىرىمىز دەيدۇ. ئۈچىنچىسى، مەن شېرىك دۆلەتلەرنى، كونا شېرىك دۆلەتلەرنى يەنە ئېلىپ، يېنىمغا ئالىمەن ۋە كونا بولمىغان، مىسالغا، ۋيېتنامدەك، ھىندىستاندەك دۆلەتلەرنىمۇ يېنىمغا ئالىمەن. شۇنىڭ بىلەن خىتايغا قارشى قويىمەن دەيدۇ. قارشى چىقىمەن. بۇ ئەگەر ئەمەلىيلەشسە، خىتاي ئۈچۈن ناھايىتى بىر چوڭ بىر بېسىم بولىدۇ. خىتاي ئۈچۈن قىيىن بولىدۇ. خىتاينىڭ يىغىۋالغان ئۇ 60-70 دۆلەتلەرنىڭ 90%ى ھەممىسى كەمبەغەل دۆلەت. مىسالغا، ئۇيغۇرلارغا شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان بۇ زۇلۇم سىياسىتىنى قوللىغان بىر 50تەك دۆلەت بار. ئالدى كەينى بولۇپ ھەممىنى يىغقان. بۇ دۆلەتلەرنىڭ ھەممىنى يىغساڭمۇ بىر ئامېرىكىغا تەڭ كەلمەيدۇ. شۇنىڭ دېمەكچى بولغىنىم، سېنىڭ يىغقان ئۇ شېرىك دۆلەت بىلەن ئامېرىكىنىڭ يىغقان شېرىك دۆلەتنىڭ ئارىسىدا چوڭ پەرق بار. شۇنىڭغا ئامېرىكا ئەگەردە توغرا يولدا، بولۇپمۇ مۇشۇ يېڭىلىق يارىتىپ، ئۇنىڭدىن كېيىن قازانىمەن دەيدىغان بولسا، ئامېرىكا يېڭىدىن كۈچلىنىدۇ. ئامېرىكا بۇ كۈچى بىلەن خىتايغا تاقابىل تۇرالايدۇ. بولسا خىتاينى ھېلىقى پىلانلىغاندەك، خىتاينى خەلقئارا تۈزۈمگە ئەكىرىش، بويسۇندۇرۇش، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى مەۋجۇت ماۋۇ ھاكىمىيىتىنى كوممۇنىست پارتىيە، بىر پارتىيە باشقۇرىدىغان، يېگانە پارتىيە باشقۇرىدىغان تۈزۈمنى ئالماشتۇرۇش. ئەمما خىتاينى يوقىتىۋېتىش ئەمەس ئامېرىكانىڭ. 1986دا ئەبەق مەن دېگەن پول كېننېدى دېگەن ئادەم قۇدرەتلىك كۈچلەرنىڭكى يۈكسىلىشى ۋە چۆكۈشى دېگەن كىتابنى يازغان ۋاقتىدا ئەسلىندە ئامېرىكىغا قارىتا يېزىلغان. يەنى ئاشۇ يىللاردا ئامېرىكا ئاجىزلىشىشقا باشلىغان. ئۇ كىتابنى يازىلغاندىن كېيىن ئامېرىكىدا يېڭى بىر يېڭىلىق يارىتىش بىر ھەرىكەتكە ئۆتتى. مىسالغا، ئۇنىۋېرسىتېتلارنىڭكى مائارىپ سىستېمىنى ئۆزگەرتىشكە باشلىدى. ئالىي سەرخىل ئىنسانلارنى يېتىشتۈرۈش، تېخنولوگىيە جەھەتتىن خەقلەرگە ھېلىقى ئىمكان بەرمەس، يەنى بىز قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ما تىجارەت جەھەتتىمۇ ماۋۇ ئەركىن تىجارەت دېگەن ئۇقۇمنى، يەنى سەن مېنىڭكى مالىمغا قارشى ئاۋۇ بىر تامنى ياساپ چىقمايسەن، تامنى ئۆرىمىز دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەربىي جەھەتتىمۇ نۇرغۇن ئىسلاھاتنى ئېلىپ باردى. شۇنىڭ بىلەن ئامېرىكا يېڭىدىن كۈچلەندى. بۇندىن ئەۋۋەلمۇ 1970لەردىمۇ كىرىزىسكە كىرگەن، ئۇ ۋاقتىدىمۇ يەنە يېڭىلىق قىلغان. ئەبەمەن دېگەن 1929دىن كېيىن يەنە ئۆزىنى يېڭىلىغان. يەنە شۇنى دېمەكچى، تارىخقا قارايدىغان بولساق، ئامېرىكا ئۆزىنى يېڭىلىق، ئۆزىنى يېڭىلەپ قىلالايدىغان بىر قابىلىيەتكە ئىگە. نېمە دېگەندە، ھە؟ نېمە دېگەندە، بۇ ئامېرىكىنىڭ ئاشۇ ئەڭ ئېسىل مەكتەپلىرى، ئامېرىكىنى ئامېرىكا قىلىۋاتقان ئاشۇ ھېلىقى ئالىي ئېسىل پىكىرلەرنى بېرەلەيدىغان ئادەملەر كۆپ بولغاچقا. مىسالغا، ماۋۇ كاپىتان ماخاندىن ئېتىبارەن دېڭىزگە ھاكىم بولمىغۇچە ئامېرىكا قۇدرەتلىك دۆلەت بولمايدۇ دېگەن كۆز قاراشنى ئوتتۇرىغا قويۇشى بىلەن يېقىنقى زامانغىچە برېژىنسكىي دەيمىز، كىسسىنجېر دەيمىز، بۇنداق ئادەملەرنىڭ بولۇشى. ئۇنىڭدىن كېيىن كېلەچەك ئىلمى، بۇ بەك قىيىن بىر ئىلىم. بۇنىڭ بېشىدىكى ئادەم، مىسالغا، ئۈچىنچى دولقۇن دېگەن بىر كىتابنى يازغان 1981دە. يەنى ئالۋىن توفلېر دېگەن بىر ئادەم. ئۇمۇ ئامېرىكىدا. ھەمدە ئەبەمەن دېدىم، بۇ ئەقىل ئامبىرى ئاساسەن مۇشۇنداق پىكىرنى بېرىدىغان يەرلەر. ئامېرىكىدا ئاشۇنچىلىك كۆپ بولۇشى، يەنى مۇنداق ھېسابلىغان چاغدا دۇنيانىڭكى ئەقىل ئامبىرىنىڭ يېرىمى ئامېرىكىدا دېگەن. مۇشۇ ئاياغ قانداق ياسىلىدۇ؟ ئاياغنىڭ بوقۇشى قانداق بولسۇن، رەڭگى قانداق بولسۇن، تۇمشۇقى قانداق بولسۇن، تاۋان قانداق بولسۇن، ھەممىنى ئاشۇ ھېسابلاپ، ھەممىنى تەتقىق قىلىپ، ھەممىنى قىلىپ، ئاشۇ يېڭىلىقنى بېرەلەيدۇ. مىسال، كوكا كولا شىركىتىمۇ رېكلام قىلىش ئۈچۈن تاپقان پۇلىنىڭ ئۈچتە بىرىنى ئەچىقىپ، ئاشۇ يېڭىلىق يارىتىشقا تىرىشىدۇ. شۇنىڭغا ئۇنىڭ شوئارى داۋاملىق ئاشۇ دەۋرنىڭكى ئېسىل سۆزلىرى بولىدۇ. مىسال، مانا ۋاشىنگتونغا بارغانلار بىلىدۇ، كەي كوچىسى دېگەن بىر كوچا بار، چوڭ كوچا ئەمدى. بۇ كوچىدا ساپ ئاشۇ ئەقىل ئامبىرى، ئامېرىكىنىڭكى چوڭ-چوڭ شىركەتلەر ۋە يا مەنپەئەت گۇرۇھلىرىنىڭكى تەتقىق قىلىدىغان، تەتقىقات قىلىدىغان ئورۇنلارنىڭكى يەرلەشكەن بىر كوچا. ئۇ يەر ئامېرىكىنىڭكى سىياسىتىنىڭكى قەلبى، يەنى يۈرىكى. يۈرەك ئاشۇ يەردە ئاتىدۇ. پىكىرلەر، ئەقىللەر ئاشۇ يەردىن چىقىدۇ. بۇ يەردە ئىشلەۋاتقان مۇتەخەسسىسلەرنىڭ بىر سۆزى بار. دەيدۇ، بۇ دۇنيا، بۈگۈنكى مۇشۇ دۇنيادا قىلالمايدىغان ئىش يوق. ئويلاپ يېتەلمىگەن ئىشلار بار دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ يەردە دەيدۇ. يەنى سېنىڭ ئويلاپ يېتەلمىگەن نەرسىنى بىز ئويلاپ، ئامېرىكىنىڭ يېتەكچى كۈچىنى كۈچلەندۈرىمىز دەيدۇ. ئەگەردە ئامېرىكا ياخشى باشقۇرۇلغان ۋاقتىدا، ئەبەقى مەن دېگەن ئۇ پوتېنسىيال كۈچىنى، يوشۇرۇن كۈچىنى ئىشلىتەلىسە، پايدىلىنالىسا، ئامېرىكا يەنە ئۆزىنى يېڭىلىيالايدۇ. يەنى مۇنداق دەپ كەلگەن چاغدا خىتاي بىلەن ئامېرىكا، يەنى دەۋلەت دەۋلەت جەھەتتىن قارايدىغان بولساق، خىتاي تېخى ئامېرىكىغا تېخى تەڭ كېلەلەيدىغان تېخى دەۋر تېخى باشلىمىدى. ئەمما خىتاينىڭ مۇتەخەسسىسلىرى ئالدىراپ كېتىپ بارىدۇ. بالدۇر دەپ سېلىۋاتىدۇ. ئۆتكەنكى پروگراممىدىمۇ دېدۇق، شى جىنپىڭمۇ ئالدىراپ دەپ سالدى ئۇ گەپ. ئامېرىكىنى ئوقۇتۇپ قويدى. شۇنىڭغا ترامپتىن ئېتىبارەن ھەممە نېمىنى تاشلا، تېررورىزمگە جەڭ ئېچىش، يەنە بىر يەرنى تۈزەش، ئوڭشاش، بىر يەرنى دىزاين قىلىش، بۇلارنى تاشلاڭلار. بىزنىڭكى ئاساس نىشانىمىز رۇسىيە ۋە خىتاي. ۋە ھازىرقى يېڭى ھۆكۈمىتى، بايدېن ھۆكۈمىتىمۇ ئاشۇ سىياسەت بىلەن داۋام قىلىدۇ. يەنى ئامېرىكىدا ھەر ئىككى پارتىيە نۇرغۇن مەسىلىلەردە كېلىشەلمەيدۇ، ئۇرۇشىدۇ، سوقۇشىدۇ. ئەمما خىتاي مەسىلىسىگە كەلگەن چاغدا، ھەتتا ئۇيغۇر مەسىلىسىگە كەلگەن چاغدا بۇلار بىرلىشەلەيدۇ. دېمەككى، ئامېرىكا خىتاي ئارىسىدا 20، ئالدى كەينى بولۇپ، ئەمدى ھېلىقى نەق 20 يىل ئەمەس، 20 يىلدەك بىر ئۇرۇش جېدەل ۋاقىت بار. بۇ جەرياندا ئامېرىكا ئۇتۇپ چىقامدۇ، خىتاي ئۇتۇپ چىقامدۇ؟ بۇ پۈتۈن دۇنيادىكى خەلقئارا مۇناسىۋەتچىلەر، مۇشۇ ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەرنىڭ ئەڭ قىزىققان بىر تېما ھازىر. ھەممە ئادەم ھاياجان ھازىر مەن دەۋاتقان ساھەدە. قانداق بولىدۇ دەپ. شۇنىڭغا بۇ خىتاي مۇتەخەسسىسلەرنىڭ بۇنداق ئالدىراپ دېيىشى بىراز خىتاينىڭكى يۈكسىلىشى بىلەن بىرلىكتە ئۆزىنى ئۇقماسلىق. ھېلىقى بىر خىل بايلار بارغۇ، كېيىن پۇل تاپقان بايلار بولىدىغۇ، كېيىن پۇل كۆرگەن باي دەيمىزمۇ؟ ئۇلار ئاشۇنداق ئۆزىنى خۇددىسىنى بىلمەي ئاشۇنداق بولۇپ كېتىدىغۇ. خىتاي ئاشۇنىڭغا ئوخشاۋاتىدۇ. بۇنى قانداق ئوچۇق دېيەلەيمىز دېگەندە، خىتايدا ئەقلى جايىدا، پىكرى جايىدا، ناھايىتى راستچىل سۆزلەيدىغان مۇتەخەسسىسلەر، مۇشۇ مەسلىھەتچىلەر ھەممىسى يىراقلاشتۇرۇلۇۋەتتى. بۇنداق بىر ئەھۋال پەيدا بولغاندىن كېيىن، يەن شۆتۇڭدەك مۇشۇنداق تالانتلىق بىر خىتاي مۇتەخەسسىسمۇ مۇشۇ ھاكىمىيەتكە يېقىن بولغان، ھاكىمىيەتنى ياقتۇرىدىغان مۇشۇنداق گەپلەرنى نەزەرىيەۋى، خۇۋەنگاڭدەك سان سىپىرلار بىلەن دەپ يۈرۈپ، جان بېقىش دەيمىزمۇ، نان تېپىش دەيمىزمۇ، ئاشۇنداق كويغا كىردى. يەنى نۇرغۇن سەۋەبتىن تۈپەيلى بۇلار، بۇ مۇتەخەسسىسلەر ئۆزگىرىۋاتىدۇ. ھەر دائىم ئۇ تارىختىمۇ يامان جىق مىسالنى كۆرىمىز. ھەر دائىم ئاشۇنداق راستچىل ئويلاشمىغانلار، دۇنيانى، ھەقىقەت دۇنيانى ياخشى تونۇماي، ئۆزىنىلا ھېلىقى مەن مەركەزلىك دەپ تونۇغانلار ھەر زامان يىمىرىپ تۈگەيدۇ. شۇنىڭغا راستچىل بولۇش، يەنى رېئالىست بولۇش ۋە راتسىونال بولۇش، يەنى ئەقلىي بولۇش. ھەقىقەتكە تايانغان چۈشەنچە ۋە پىكىر بولۇش لازىم. ھېلىقى خىيالىي ئەمەس. مەن مەركەزلىك بىر چۈشەنچە، خىيالىي بىر چۈشەنچە، مەن مۇشۇنداق قىلىمەن دېسەڭ، ئۇنىڭكى بەدىلى بولىدۇ. بۇ جاھاندا توغرا ئىش قىلساڭ مۇكاپات بار، خاتا ئىش قىلساڭ بەدىلى بار. يىغىنچاقلاپ ئېيتقان ۋاقىتتا ئامېرىكا دۆلىتى ئاجىزلاشمىدى، پەقەت ئامېرىكىنىڭكى دۇنيادىكى تەسىرى بۇرۇنقىغا قارىغاندا نىسبەتەن ئاجىزلاشتى. ئەمما خىتاي بىلەن ئامېرىكا دۆلىتىنى ئىككىسى سېلىشتۇرغان ۋاقتىدا ئامېرىكا دۆلىتى يەنىلا خېلى كۆپ ئالدىدا دېسەك بولىدۇ، شۇنداقمۇ؟ شۇنداق، مىسالغا ئامېرىكا ئاجىزلاپ، مۇشۇ خەلقئارا كۈچىنى، مۇشۇ يەر شارى كۈچىنى يۈتۈرۈپ قويدى ۋە ۋاز كەچتى دەيلى. بولدىلا، بۇنداق نېمە قىلىمىز بۇ دۇنيانى باشقۇرۇپ، ئۆزىمىزنى، دەۋلەتنى باشقۇرايلى دەپ. ئاشۇ ھالغا كەلگەن چاغدىمۇ دۇنيادىكى مۇشۇ كۈچلەرنى، كۈچلۈك دەۋلەتنى ھېلىقى نۆۋەت بىلەن تىزسەڭ، باشتىن ئاخىر يەنە ئامېرىكا بىرىنچى. ھازىر مۇشۇ يەردە بىر نەرسە قېتىپ قوياي، بۇ يەن شۆتۇڭ كىتابىدا ھېلىقى بۈيۈك كۈچلەرنىڭكى لىدېرلىك، يېتەكچىلىكى دېگەن كىتابىدا ئامېرىكىنىڭكى كۈچىنى تۆتتە بىر دېگەن بولسا، مەسىلەن، ئامېرىكىنىڭ كۈچى تۆت دېگەن بولسا، باشقا دۆلەتنىڭ كۈچى ئاران بىر دېمەكچى ئىكەن. يەنى شۇڭا ھېلىقى ئامېرىكىنىڭ لىدېرلىكى ئاجىزلاپ كەتسە، ئۇ بوشلۇقنى تولدۇرۇش بەك تەس دەپ كىتابدا ئەسكەرتىپ قويۇپتۇ. يەنى ئادەم ئېتىراپ قىلغان تەرىپىمۇ بارچۇ. شۇڭا سىز دېگەندەك، مۇشۇ شۇ بۇرۇن ئامېرىكىدا ئوقۇغان بۇ. دۇنيانىمۇ بىلگەن، ياۋروپاغىمۇ جىق چىققان. يەنى راستچىللىق تەرىپىمۇ ئازراق بار دېگەن گەپتە. مىسالغا، ناۋادا ئامېرىكا چۆكەپ كەتتى دەيلى، خىتاي ئۇتۇۋالدى دەيلى. ئامېرىكىنىڭ ياراتقان بىر بوشلۇق بار. چۈنكى يوغان بىر نەرسە دەيلى. ئېۋەتسەك بۇنى ھاۋا بوشلۇقتىمۇ دېيەلەيمىز. ما يەر شارىدىمۇ دېيەلەيمىز. يوغان بىر نەرسە يوقاپ كەتسە، يامان چوڭ بىر بوشلۇق يارىتىدۇ. مىسالغا، ھاۋا بوشلۇقتا ھېلىقى قاراڭلۇق، ھېلىقى تۆشۈك دەيمىزما؟ قاراڭلۇق تۆشۈك يارىتىدۇ. ئۇ ھەممە نېمىنى سۈمۈرۈپ ئالىدۇ. يەر شارىدا دەيلى، ئۆلگەن نېمە، تۆگە ئاتتىن يوغان. يەنى ئۆلگەن تەقدىردىمۇ بىر قويدىن يوغان. شۇنىڭغا ئامېرىكىنىڭكى يىمىرىلىشى ۋە ئۇنىڭ كېتىپ قېلىشىنىڭ ياراتقان بىر بوشلۇق بار. ئۇ بوشلۇق نۇرغۇن دۆلەتلەرنى سۈمۈرۈپ يوقىتىپ قويدى. يەنى ئاشۇ تۆشۈككە ئەكىرىپ كېتىدۇ. ھاڭغا ئەكىرىپ كېتىدۇ، ھە. چۈنكى ئۇنىڭ قۇرغان تۈزۈم، سىستېما، ئەۋە مەن دېدىم. ئۇلار چۆككەندىن كېيىن نۇرغۇن ھېلىقى مۇناسىۋەتلەر ھەممىسى ئۈزۈلۈپ كېتىدۇ. نۇرغۇن ماڭغان كۆۋرۈكلەر يىقىلىپ چۈشىدۇ. نۇرغۇن ماڭغان يوللار ھېلىقى پارچىلىنىپ كېتىدۇ. سەن يېڭىدىن يول ياساش، يېڭىدىن تۈزۈم قۇرۇشقا توغرا كېلىدۇ. ئۇنىڭغا قانچىلىك ۋاقىت كېتىدۇ، ئۇنىڭ بەدىلى قانچىلىك بولىدۇ، ئۇنىڭ چىقىمى قانچىلىك بولىدۇ ۋە قىلغان چىقىمنىڭكى قانچىلىك پايدىسى بولىدۇ، ئۇغۇ تېخى باشقىچە ھېساب قىلىش لازىم. يۈەن شيۇتۇڭ ھېلىقى ئامېرىكىنىڭ كۈچىنىڭ تۆتتە بىرى دېگەن بولسا، خىتاينىڭ كۈچىنى ئىككىدە بىر دەپ ئىپادىلەپتۇ. يەنى بىزنىڭ ئىككى كۈچىمىز بار، باشقىلارنىڭ بىر كۈچى بار دەپچۇ. لېكىن ئامېرىكىنى ئىككى ھەسسە يۇقىرى قىپتۇ. خىتايدا مۇشۇ كېيىنكى 10 نەچچە يىلدىن بېرى مۇشۇنداق سان سىفىر ئويۇنلارنى ئويناشقا تىرىشىۋاتىدۇ. يەنى بەزى كۈچلەرنى ھېلىقى ماتېماتىك ھېسابلار قىلغىلى بولىدۇ. بەزى كۈچلەرنى ئۇنداق ماتېماتىكنىڭ كۈچى يەتمەيدۇ. بەزى بىزنىڭكى فورمۇلىلار، مەيلى خىمىيەنىڭ، فورمۇلا، ماتېماتىكنىڭ ۋە يا فىزىكنىڭكى فورمۇلىلار مۇشۇ دۇنيادىلا ئىشقا يارايدۇ. يەنە بىر ھاۋا بوشلۇققا بارغان چاغدا يارىمايدۇ. مىسالغا، نيۇتوننىڭكى يەر چېكىم كۈچى دەيمىز، ماۋۇ يەر تارتىدىغان. يەر شارىنى تارتىش كۈچى. ھە. بۇ نېمە، ئاتموسفېرادىن چىققاندىن كېيىنلا بۇ فورمۇلا ئىشقا يارىمايدۇ. ھازىر ئۆتەپ كەتتى ۋاقىت ئۇنىڭكى. ھە، ئاينشتايننىڭكى ئۆمۈر بويى تىرىشىپ ئىشلەپ چىقارغان فورمۇلىمۇ بۇ دۇنيادا ئىشقا يارىمايدۇ، ئەمما ئا دۇنيادا بەلكى، ئا دۇنيا دېگىنىم ماۋۇ ھاۋا بوشلۇقتىكى ئاۋۇ يەرلەردە ئىشلىتىش مۇمكىن. شۇنىڭغا، مەنتىق جەھەتتىن شۇنىڭغا ئوخشاش بەزى كۈچلەرنى ئۇنداق ھېساب قىلغىلى بولمايدۇ. ھازىرغىچە ئامېرىكىنىڭ ھوللىۋۇدنىڭ فىلىم، كىنولىرى دۇنياغا سېتىلىۋاتىدۇ ۋە شۇنداقلا قىممەتكە سېتىۋاتىدۇ. ھىندىستانمۇ جىق ئىشلەيدىغۇ فىلىم، ئەمما ئۇلار جىق ساتالمايدۇ، ساتسىمۇ ئەرزانغا ساتىدۇ. ۋاي، خىتايمۇ سېتىۋاتىدۇ، خىتايمۇ شۇنداق. يەنى ئامېرىكىنىڭكى بەزى مەنىۋى جەھەتتىكى كۈچلەرنى تېخى تامامەن يوقاتقىنى يوق. ھازىرمۇ نۇرغۇن دۆلەتلەردە ۋە نۇرغۇن كىشىلەرنىڭ ئارىسىدا، ھەتتا سىياسەتچىلەرنىڭ ئارىسىدا بولسۇن، مۇتەخەسسىسلەرنىڭ ئارىسىدا بولسۇن، بىر نەرسىنىڭ ئۆلچىمىنى سۆزلىگەن ۋاقتىدا، ئۆتكەندىمۇ دېدۇق، ئۆلچىمىنى سۆزلىگەن ۋاقتىدا ئامېرىكىنى ئاساس ئالىدۇ. خۇددى 20-يۈزيىلنىڭ بېشىغىچە ئەنگلىيە يىمىرىلىشتىن ئەۋۋەل ئەنگلىيەنى مىسالغا ئالاتتى. بىزنىڭ بۈگۈن مۇشۇ ماشىنىنىڭ مۇشۇ ئوڭ تەرەپتە مېڭىش، ئۇنىڭدىن كېيىن لامپا، قىزىل لامپىلار قانداق بولۇشتىن مۇشۇ فۇتبول مۇسابىقىنىڭكى قائىدىسىگىچە نۇرغۇن نەرسىلەر ئىنگلىزلەر ياراتقان. يەنى بۇ ئەنگلىيە، برىتانىيە دۆلەت ئىمپېرىيەسى ياراتقان. ئەمما بىز تۇغۇلۇشتىلا بۇنى كۆرۈپ يۈرگەندىن كېيىن، بۇنى كىم ياراتتى، قانداق بولدى، ئۇنىڭغا بەك ئويلانمايمىز. ئەمما قانداق بولۇپ قالدى بۇ، ھەر كۆرگەن نەرسە قانداق بولۇپ قالدى دەپ ئىزدىسەك، ئەنگلىيەگىچە بارىمىز. پۇل مۇئامىلىسى مەسىلىسىگە، كرېدىت مەسىلىسى بار، ھېلىقى پۇل ئېلىپ قىلىدىغان. ئۇنىڭغا گوللاندىيەگىچە بارالايمىز. دۇنيا تىجارىتى دەيدىغان بولسا، مانا شۇ ھېلىقى ئىسپانىيە، ماۋۇ پورتۇگالىيەگىچە بارالايمىز. يەنە بۈگۈنكى بىزنىڭ كۆرگەن نۇرغۇن نەرسىلەر، ئاشۇ چوڭ دۆلەتلەر ئۆز ۋاقتىدا بەلگىلىگەن. شۇنىڭغا بىز ئۇنى ستاندارت دەپ كۆرگەچكە، ھازىرمۇ نۇرغۇن مەسىلىلەر، مىسالغا ئامېرىكىنى مىسال ئالىمىز. ئەمما مۇشۇ كېسەلدىن تۈپەيلى ئامېرىكىنىڭ ماۋۇ يەر شارى كۈچىنىڭ كەينىگە چېكىنىشى بىلەن نۇرغۇن دۆلەتلەر ئامېرىكىنى ياراتماي ئۇ بۇ قىلىۋاتىدۇ، ئەمما راستچىل بولغان مۇتەخەسسىسلەر ئامېرىكا تېخى كۈچىنى يوقاتقىنى يوق دەپ كۆرىدۇ. خۇلاسە. مىسالغا دەيلى، مۇشۇ شەرقىي روما دۆلىتى نەچچە قېتىم مۇشۇ چۆكەپ، ئاشۇ ئەڭ تۆۋەنگە كېلىپ، يەنى يىمىرىلىش ئاز قالغان چاغدا يەنە ئۆزىنى ئوڭشاپ، يەنە چۆكەپ، يەنە ئوڭشاپ، يەنە چۆكەپ، يەنە ئوڭشاپ، 1224 يىلدەك ياشىدى. يەنى دۇنيانىڭ ئەڭ ئۇزۇن ياشىغان ئىمپېرىيە ئەمدى. ئوسمانلى ئىمپېرىيىسىمۇ شۇغۇ. ھە. ئوسمانلى ئىمپېرىيەمۇ يىقىلىدۇ دېگىلى 100 يىل بولدى. 100 يىل بويىچە يىقىلالمىدى يەنى. يەنى يىقىلىشى 100 يىل ئەۋۋەلدى. شۇنىڭغا ئامېرىكا ئاشۇنداق بولدى دېگەن ۋاقتىدىمۇ سوۋېتلەردەك ئانداق ئاسانلا تۆكۈلۈپ كېتىدىغان ياكى ماۋۇ برىتانىيە ئىمپېرىيەسى ھېلىقى قەدەممۇ قەدەم يىقىلغاندەك بولماسلىقىمۇ مۇمكىن. يەنى يۈەن شۆتۇڭ، مەسىلەن، ئەنگلىيەنى مىسالغا ئالساقمۇ مۇئەللىم، بۇ ئەنگلىيە چۆكەپ كەتكەن يوق، ۋەيران بولغان يوق، ئەنگلىيە قۇدرەتلىك، كۈچلۈك دۆلەت. پەقەت دۇنيادىكى تەسىر دائىرىسى بۇرۇنقىغا ئوخشىمايدۇ پەقەت، خالاس. شۇ، شۇ. ئاشۇنى ئىككىگە ئايرىش لازىم. يەنى ئەنگلىيە دۆلىتى باشقا، ئۇنىڭكى دۇنياغا بولغان ھاكىم كۈچى ئۇ باشقا ئەمدى. ئايرى-ئايرى قاراش لازىم. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكىنىڭكى يەر شارىدىكى تەسىر دائىرىسى، يەنى جاھانگىرلىك كۈچى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.